چٹا متھا تے لک سارا کالا، اپروں سونے نی ہار۔ اے سنڈا اساں کی کسے پسند نہیں آیا۔ اساں جڑا ہے نا جی سنڈا، اپنا ہی اساں دینا، جڑا اساں گھر پالیا ہویا۔ 7 لکھ اجے نہ ہی نہیں کہ نہ جانور کے لایا، تے 7 لکھ روپیہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس نی ریٹ اتنا کی آیا؟ وزن والا نا، 8 من۔ پلیا، پلیا۔ ماسا وزن ہونا۔ دودھا ماسا نا پلیا، دودھا گوشت نا پلیا، مکھن ہے۔ دودھا دا مکھن نا پلیا، ماشاءاللہ۔ ساڑے سنڈے نا 7 لکھ لائی اوڑیا۔ لائی تو کون میں لایا، اور تو نہیں کسے لایا۔ اور کسے نہیں لایا۔ تو کون؟ ذرا ہن تو سب پچھانے سو اس طرح ریٹ کتنا ہونا چاہیے۔ ظاہری گل ہے۔ عام بندہ تو نہیں جاننا۔ عام بندہ ہو کس طرح جاننا؟ جی ماڑے دوستو، السلام علیکم۔ کہنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں اک نئی ویڈیو کے اندر۔ اس ویلے اگر تساں تکو ہے تو اگے پیچھے تساں کی نظر اچھنے ہوسن جانور ہی جانور، کیونکہ اس ویلے جڑا میں موجود ہاں جی، او منڈی دے اندر موجود ہاں، اور منڈی کیڑی ہے جی؟ ڈڈیال نی منڈی۔ تے اسا ڈڈیال نی منڈی لگی جان تے پھر تساں آخو ہے کہ جانور، تے جانور اک سو اک خوبصورت تساں کی اتھا جانور ملسی، اور قربانی نے جانور آخو تے میں آخنا ایہہ جے خوبصورت جانور تساں کی ہور کدرے ملن ہی نہیں گے۔ اگے پیچھے رونقاں ہی رونقاں لگیاں وا، جانوراں نیاں، بندیاں نیاں۔ کیاں کہ اے جیڑی منڈی لگی ہوئی نا جی، اے لگی ہوئی ہے قربانی نی منڈی۔ ظاہر ہے لوک اچھنے قربانی نے جانور تکنے سا، کچھ لوک اتھا خریدنے، کچھ پسند کری جانے، تے پھر اگلی واری اچھنے گھننے واسطے۔ داند کھول تے کھڑی رہی جی، اسی کی ڈھولاں نے کول۔ ماشاءاللہ، اے بہت ہی خوبصورت جانور ہے جی، تساں تکو ہے، کالا تے چٹا۔ اے بیلا ہوئی گیا جی ہن۔ ماحول بنائی اسی پورا۔ ماشاءاللہ، خوبصورت دانداں نی جوڑی، کالی تے چٹی۔ بھاپے ہوراں نے سنبھالیا ہویا، بڑی مشکل نال سنبھالیا ہویا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ یہ کدھر لاد کے جا رہا ہے؟ کدھر لاد کا؟ یہ گھر واپس جا رہا ہے ابھی۔ یہ کتنے کا ہے سب؟ یہ سیل ہے، کچھ 50 کا ہے، کچھ 35 کا ہے۔ ابھی آپ کہہ رہا تھا سیل لگی ہوئی ہے۔ یہ سیل ہی ہے نا۔ سیل میں چار ہے نا، چار 55 کے ہیں۔ چار نہیں ہے، ایک 55 کا ہے، ایک 20 کا ہے، ایک 25 کا ہے، ایک 35 کا ہے۔ تو سیل میں تو سب آتے ہیں نا؟ جی صاحب۔ تو 55 کے ہیں سب؟ نہیں، نہیں، نہیں۔ یہ تو بات نہ ہوئی۔ یہ دیکھو، ان کے پیٹ ساتھ لگے ہوئے ہیں تو پھر بھی سیل میں نہیں دے رہا ہے۔ کدھر سے آیا ہے؟ ڈڈیال سے، رائے پور۔ رائے پور سے آیا ہے؟ وہ تو پھر سب لاتا رہا، یہ کیا صرف چار لے کے آ گیا ہے؟ میں نہیں ہے، میں مالک نہیں ہوں، صرف ڈرائیور ہوں۔ ڈرائیور ہو؟ جی۔ تو مالک کدھر گیا اس کا؟ مالک ادھر ہی ہے ابھی۔ ریٹ بنا رہا ہے؟ جی۔ تو صبح کے کتنے لائے تھے؟ صبح کے اتنے ہی لائے تھے، ابھی اتنے۔ ابھی بکا نہیں ہے؟ نہیں بکا۔ گرمی ہے نہیں؟ دیکھ سکتے ہیں، گرمی ہے۔ اوپر آسمان تو نیچے آپ۔ جی۔ انجوائے کر رہا ہے؟ ہاں، انجوائے نہیں کر رہا میں۔ آپ کہتا ہے جان چھوٹے جلدی گھر جائے۔ جی۔ تو رکشے کی بکنگ کرے۔ جی۔ اب اس کا رکشے کا کتنا لے گا؟ کیا خریدے گا آپ؟ اچھا، سیل اس وجہ سے تھی کہ یا لوگوں کا ہے؟ اٹریکشن لینے کے لیے سر۔ اٹریکشن۔ منڈی اساں پھری تری رہے ہیں جی، بکرے شکرے اساں چیک کری رہے ہیں، نال ہی داند بھی چیک کری رہے ہیں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت خوبصورت اتھے بکرے ہیں، نال ہی داند آئے۔ ماشاءاللہ اساں دیکھو اتھے بھی آ بکرے جڑے ہیں جی، بہت ہی خوبصورت خوبصورت آئے۔ او بھی بکرے آئے، اے دا ہی آئے۔ چاچا کیا حال ہے؟ پچھانتا نہیں کونی؟ ہاں جی، کوئی گاہک بھی دیو نا۔ پچھانتا نہیں کونی؟ اور سناؤ؟ اللہ کا کرم۔ کیا نام ہے ہمارے چاچے نا؟ ضمیر۔ کہڑی جگہ سوں؟ ہاں جی، یار، پیچھے کٹھا۔ پیچھے کٹھا۔ ماشاءاللہ، اس جانور آندے ہوئے جی، بکرے آندے ہوئے۔ کتنے آندے ہوئے؟ یہ دو ہی۔ دو ہی آندے نے۔ تاکہ مل لگا کونی لگا؟ لگنا جی، اپنی سمجھ لوگ لانے۔ تو اساں کیا منگی رہے ہیں؟ اساں 80 ہزار منگی۔ دونا؟ تو عوام کتنا آخی دی؟ عوام کوئی 60 آنی، کوئی 65 آنی، کوئی 70 آنی، بس یہ حساب ہے۔ اس کا مطلب مل شل لگی رہیا۔ لگنا، لگنا۔ اج منڈی آندے نے، لوکاں کی پتہ لگا چاچے ہوراں اتھا بکرے آئے۔ جی، جی ہاں، بالکل۔ تو انشاءاللہ پھر وہ بکرے بکسن ہی ہے۔ چلو انشاءاللہ، انشاءاللہ۔ تو اور بھی جانور ہے نہیں، صرف یہ جانور ہی ہے؟ وقتی یہی ہے۔ چاچا آندے کس طرح نہیں سی، موٹر سائیکل آندے نے یا رکشے؟ اتنے دوروں آندے نے، ظاہر ہے کسے چیزا پر آندے ہوسن۔ سوزوکی پر۔ سوزوکی پر۔ چاچا، ناں کیا تساں نا؟ ماڑا ناں حاجی محمد اجائی۔ کے جا سوں؟ لیٹ۔ لیٹ سوں؟ جی، جی۔ تے لیٹ سوں اج اسپیشل تساں آئے ہوئے ہیں؟ نہیں، میں لیٹ تو ہن نہ آیا، میں لیٹ تو میں اب مہینہ ہوئی گیا آیا۔ تو 5 تاریخ آیا میں فتح جنگ تو، بڑے آندے۔ ٹھیک ہے۔ دبانے سے۔ دبانے سے اسپیشل؟ اسپیشل۔ دانداں نے کھارے بنے آئے ہوئے ہیں۔ اس مارے آئے۔ تے ادھر دانداں نے کھارے کیا لوڑنے والے؟ اے ویسے میں کہا چلو ایک فرق ہے۔ شوق ہے۔ شوق ہے نا، تکی چلو بھائی۔ کیا ہے بھائی جی، قربانی نے ڈنگر کے جی۔ شوق ہے، کوئی مل نہیں ہے۔ کوئی مل نہیں۔ تے کدوں ہوئی رہیا کھاڑا سنا؟ ماڑا کھاڑا 10 روپے مہینے، 21 تاریخ سائیں بنی جڑا ہوسی اس نے پر۔ تے عیدی پر اتھے ہی ہو یا واپس؟ اتھے ہی، اتھے۔ کوئی داند شاند کندا نے؟ نہیں، نہیں، میں دمبا کے۔ دمبا کس کو ہے؟ اچھا، تساں دمبے نی قربانی دینے ہوئے۔ ہاں جی، دمبے۔ تو ماشاءاللہ، تساں جانور تکے کیسے لگے؟ سوہنے۔ جڑے او دو جوڑا سی، اے بڑا جڑا، اے بھی ٹھیک ہے۔ سوہنا۔ چنگا بڑا۔ چاچا، اتھا ایک سو ایک خوبصورت جانور ہے۔ نہیں، نہیں، چنگا، چنگا نہیں۔ اے تساں نے تاکہ اونٹ دیو نا۔ او نہیں، اونٹ شونٹ نہیں، میں دمبا اونٹ ٹھیک ہے۔ جا آئی نہیں رہا۔ اونٹ بعد ہی تک۔ چاچا، دمبا جڑا ہوا، پھر چٹا ہوا ہے۔ چٹا میں کنسا ہی چٹا جی۔ میں کوئی چار چکر کٹی رہیا، ترے کٹی اجے نہیں لبھے۔ اج چٹے تے آئے، ہن جے خیر رہی تے چٹا انشاءاللہ لبھی جاسی۔ تے باقی او اساں جانور تک ہویا پچھے، اتھا وی اساں کی نظر آئی رہے سن جانور، چھوٹے بڑے ہر قسم نے اساں کی جانور نظر آئی رہے سن۔ ماشاءاللہ اساں تک ہویا بکرے۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چاچا، یہ جانور بیچنے ساندے نے؟ جی۔ قربانی والے یا ویسے ہی؟ ویسے ہی۔ اے، نیازہ والے؟ نیازہ۔ تے کیا ناں آ؟ یاسین نوران۔ کے جا سوں؟ جمیوں۔ اے کے جا چاچا؟ اے ڈگارا نال ہے۔ ڈگارا نال۔ تے دوئے بیچو ہے؟ جی۔ کیا ڈیمانڈ کرنے ہو انہاں نی؟ 40,000۔ 40,000۔ عمر کیا ہے انہاں نی؟ بچے کونے والے ہی ہے نا، نیازی۔ کونے والے؟ نیازی۔ یہ ہو سکتا 5، 6 مہینے نے؟ ہاں، تے 4، 4 مہینے تقریباً۔ 4، 4 مہینے نے آئے جی۔ اس منڈی اساں تکیا، اس منڈی جڑے جانور آئے نا، وہ صرف قربانی والے جانور نہیں آئے، باقی دوسرے جانور آئے۔ اگر تساں گھننا چاہو تو تساں اتھوں گھنی سکنے ہو۔ ساڑے پاپا ہوری بکرا شکرا کھولی تے لگے اچھنے، پتہ نہیں کہڑے علاقے چ لگے اچھنے۔ السلام علیکم۔ السلام جی۔ کیا حال ہے پاپا؟ اللہ شکر جی، ٹھیک۔ صحت ٹھیک ہے؟ اللہ شکر ہے۔ بکرا گھنی آئے ہوئے؟ جی ہاں۔ کہڑی جگہ سوں آندا نے بکرا؟ کٹھاڑ سوں جی۔ کٹھاڑ سوں؟ جی ہاں۔ پیدل آئی گئے؟ جی ہاں۔ نہ، گڈی پر آیا جی، گرمی چاچا ہے۔ بابا، نہ، اساں جہاز گڈی پر آندی نا جی، جہاز پہ جاؤ نا۔ گڈی جہاز پہ جانا، پٹرول سستا ہوئی گیا تے مسئلہ ہی کوئی نہیں۔ ہن تو گڈیاں اتنیاں گرن گرن کرنیاں۔ گڈیاں کیا، میں نا جہاز پہ جاؤ، اور جہاز تک جہاز کی ڈیال ہونا، بندہ اپنا کیوں نسلنا جہاز؟ چلو، ہن جہاز۔ تے کیا ڈیمانڈ کرنے اس بکرے نی؟ ڈیمانڈ کرنے کوئی 30,000 روپیہ۔ 30,000؟ سستا اگر مال۔ بندہ اپنا ہویا تاں 15 تک۔ 15 تک۔ فری نہ دینے؟ فری لگی نہیں، قربانی لگی نہیں فری۔ قربانی والا؟ ہاں۔ میں سمجھا کہ نیاز والا ہے۔ چلو، اساں کیا بیچی گھنساں نا۔ ہاں، چلو، کوئی مسئلہ نہیں۔ جتھے اساں منڈی وچ داند چیک کیتے جی، بکرے چیک کیتے، اونٹ چیک کیتے، اس منڈی وچ اساں تک تساں کی نظر اچھنا ہوسی ہے کٹا سنڈا۔ تے نال ہی تساں اگر تکو تساں کی نظر اچھنی ہوسی ہے جھوٹی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور ہے جی۔ جتنا خوبصورت جانور ہے نا، انشاءاللہ اس طرح ریٹ بھی جڑا ہوسی نا جی، او بھی اتنا ہی خوبصورت ہوسی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چٹا متھا تے لک سارا کالا، اپروں سونے نی ہار۔ اے سنڈا اساں کی صحیح پسند نہیں آیا۔ اساں جڑا ہے نا جی سنڈا اپنا ہی اساں دینا، جڑا اساں گھر پالیا ہویا۔ اس تو علاوہ اساں کی ہور کوئی سنڈا دینا ہی نہیں ہے، پسند ہی نہیں۔ سارا کٹا گھرے نا پالیا ہوا۔ چاچا، پسند آیا کوئی جانور؟ جانور پسند آئے ایک دو۔ ہن ایک پتہ کیتا، انہاں ایک 90 منگیا، ایک نہ ایک 95 منگیا۔ ٹھیک ہے۔ ایک 70 دا سودا ہونا، لیکن اساں شہرے رہنے، اساں بنے بڑا رولا ہے۔ بڑا رولا۔ تساں گراں چ تساں تے ہاں، چلو، چلو، چلو۔ آخری دن ہے کہ نا؟ آخری دن ہے پروگرام سارا، یہ ہن تکنے ہیں۔ ہاں، منڈیاں تک ہونا بلے بلے۔ بات یہ ہونی کہ بننے نہیں بڑا برابر۔ چلو، ملا شلا پتہ لگنا۔ ملا پتہ لگنا پیا میرا، ملا اللہ تعالیٰ رحم کرے۔ اچھا۔ سارا سنڈا آیا، کٹا آیا۔ ککڑی آئی۔ اس نا ریٹ کیا لانے ہو؟ کٹا نہ آخو نا، کٹا آخی تے کٹے تو اتنا نہ کرو۔ او پچھا کٹا بھی بدا۔ او ماسٹر جی، کٹے کتے اس کے تکو بھی نا۔ سنڈا آیا نا، سنڈا۔ پانڈا۔ پانڈا، پانڈا نکا ہے جناب۔ مکرو چیز ہے، مکرو چیز ہے۔ مکرو نہیں لگنی۔ اللہ بات چھوڑو، گل سنو، ککڑی نی قیمت لوائی نہیں کوئی۔ ککڑی میں کون لگی ہے، تساں کوئی لوائی ہے کوئی؟ میں بجھیا گیا دو ترے بندیاں لائی ہے۔ اگے میں بجھیا کہ دو ترے بندیاں ریٹ لایا۔ ہاں۔ ہاں۔ ایک بندے آخیا 10,000، میں شرم کرو یار، کوئی 10,000 قربانی نے ڈبل ریٹ ہوئی جانا۔ شکر کرو پلیت جی نے انمول پیس آ۔ 10,000 لایا۔ کہڑا پیس ہے؟ انمول پیس ہے۔ انمول پیس، جی، لبنا نہیں کوئی۔ لبنا نہیں۔ اے صرف اسا ڈڈیال اسا ڈڈیال پہ ٹھیک ہے، کوئی بھی نہ۔ اے نا متھا لگی جائے، کمزور ہڈیاں ہی آ۔ ہاں۔ اے او چیز نہیں صرف ہڈیاں ہی آ۔ اس ویلے اساں موجود ہاں جی منڈی وچ ہی۔ تے ساڑے نال موجود ہے جی پاپا، تے میں پاپے نا اساں کی ناں بھلی جانا۔ انیس؟ جی، بالکل۔ فرام رٹا۔ پچھلی منڈی بڑی انہاں اتھا رونقاں شونقاں لائیاں سن، تے جنوں اتھا انہاں منڈی پر رونقاں لائیاں جی ڈھولاں باجیاں نال۔ تے ماشاءاللہ جنوں وی انہاں خوبصورت سو خوبصورت اتھا داند آندے۔ تے کتنے اک داند آندے جنوں؟ داند آندے جی تقریباً 25، 30 بجے دے۔ 25، 30؟ جی ہاں۔ تے جنوں کیا بانے ہو ریٹ؟ ڈبل ہویا۔ جیڑا سی پچھلے سال جنوں 2.5 لاکھ، 3 لاکھ۔ ڈبل سمجھی لو۔ تے ماشاءاللہ اساں ایڈا ہی خوبصورت ایک جانور تکنے پئے جی، بھور چٹا۔ کن کالے، اکھاں وی کالیاں، تے باقی سارا چٹا آ۔ نہ، باقی کیا ریٹ ہے اس نا؟ ہاں۔ اور جیہڑے ہے نا، او وی گلابی ہے۔ تے کیا عمر اس نی ہے؟ عمر کیا ہے؟ عمر ہے چوگا ہے۔ چوگا ہے، تے کیا ریٹ ہے اس نا؟ اس نا 5.5 لاکھ۔ 5.5 لاکھ روپیہ۔ جی۔ ذرا او وی مناسب ہوسی ہے، اکثر نال۔ پیار محبت ہونا چاہیے۔ پیار محبت ہونا۔ تے ماشاءاللہ اساں ایک ہور جانور چیک کرو، اے ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور ہے۔ تے اس نے کیا بانے ہوا، کتنی ہے؟ 4.5 لاکھ۔ 4.5 لاکھ۔ تے سب سوں مہنگا کیا جانور ہے؟ اور مہنگے وہ ہے، وہ ڈبہ ایک دا ایک چٹا۔ ٹھیک ہے یار۔ باقی گیا ہے جسو جی، تساں کی ہور وی جانور چیک کرانے ہیں۔ تے اے دا ہی ماشاءاللہ تساں چیک کرو جی، چٹا تے کالا تساں کی داند نظر آئی رہیا سی، ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور ہے۔ تے پاپا اس نے بارے کیا بانے، کیا ریٹ ہے اس نا؟ اس نا جی 4 لاکھ۔ 4 لاکھ روپیہ۔ تے کیا دا پھر سارا جانور ہے جی، ماشاءاللہ تساں تکو ہے۔ 7 لاکھ ہے، نہ ہی نہیں کہ نہ جانور کے لایا۔ تے 7 لاکھ روپیہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس نے ریٹ اتنا کی آیا؟ وزن والا۔ 8 من۔ پلیا، پلیا۔ ماسا وزن ہونا۔ دودھا ماسا نا پلیا، دودھا گوشت نا پلیا، مکھن ہے۔ دودھا دا مکھن نا پلیا، ماشاءاللہ۔ ماشاءاللہ بہت ہی تگڑا جانور ہے، اس نی سجاوٹ تساں تکو ہے، ہار شار پے وے، تے اس نے میں ریٹ وی جیہڑے ہوسن نا، ہاراں لئی ہوسن۔ ماشاءاللہ جانور تے بہت بڑا تگڑا ہے۔ یہ گل ہے۔ سوہنا وی ہے۔ سوہنا وی ہے، ہار وی پے وے۔ پیسے وی سوہنے، 6.5 لاکھ۔ 6.5 لاکھ روپیہ۔ تے میں ہن راہ نہیں لبھنا، میں راہ تساں سارے بند کیتے، میں نکلاں کری سائیڈ کروں۔ یہ نکل سو کیسے؟ ہن ذرا سارے جانور چیک کرانے پیسے نے۔ اے تساں تکو جی ماشاءاللہ ایک ہور جانور اتھے بدھا ہوا جی۔ اسی کیا آخنے، ڈبہ جانور؟ نہ، نہ، چارہ۔ کیڑا؟ چارہ، چارہ۔ چارہ؟ ہاں، ہاں۔ چارہ کا مطلب ہونا ہے؟ چارہ رنگ چٹا آیا تھا، زیادہ کالا آیا، تھوڑا چٹا آیا۔ چلو، اج پتہ لگا ہے، یہ جانور ہویا سی، کیا آخنے ہے؟ برگا بھی، اس جانور نا ریٹ تھوڑا ہولا ہوسی نا۔ بالکل، 4 لاکھ روپیہ۔ اور کیا آخنے سی؟ برگا۔ برگا؟ برگا۔ برگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے یار، وہ بندہ جانا جس طرح جانور پیار ہے یا جانور جڑا ہوا ہے۔ بالکل۔ سو تو 24 گھنٹے جانور رہنے، سو بندہ تکڑا ہی نہ ہوتا تو۔ تو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور۔ تے سارے جیہڑے جانور ہیں نا جی اتھے سیل ہے، تے اے کوئی تھوڑا ترا کھانا ہے۔ یار، اس بندہ کوئی نہیں تکیا۔ تے اس جانور نے کیا بانے بنے ہوا؟ اس نے بارے 4.5 لاکھ۔ 4.5 لاکھ۔ جی۔ تے سارے جیہڑے جانور ہے، او کیا چوگے دوندے؟ جناب، دو چوگے نے، ایک چھگا تھا اور سب دوندے۔ تے اے وی جانور ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور ہے، تے اے کوئی مارنے نا ارادہ رکھنا پیا۔ اس نا 5 لاکھ۔ اس نا 5 لاکھ۔ جی۔ اے جانور میکی تھوڑا ہولا لگنا، اس نا ریٹ ماڑے آلے ساریاں سوں مناسب ہوسی ہے۔ 2.5 لاکھ۔ 2.5 لاکھ۔ جی۔ اور بھی 2.5 لاکھ ہے یا یہی ہے؟ وہ ڈھائیاں سو اوپر ہیں تھوڑے تھوڑے۔ 60 ہے، 70 ہے، 80 ہے۔ جانور نے جی، اے تھوڑے تھوڑے اپر ہے۔ اساں اتھا اے تکیا کہ تساں جو اتھا آنے ہونے جانور، تساں کوشش کرنے ہو کہ جانور خوبصورت ہون، تے مناسب ریٹ وچ وی ہون۔ یہ تو بندہ سنڈے گھنی اچھے جے وہ حساب ہے گوشت نے۔ لوگ تکنے خوبصورتی مال قربانی دینے، خوبصورت ہووے، سوہنا ہووے، گوشتی ہووے۔ پر تساں تکو سارے سنڈے نا 7 لاکھ لائی اوڑیا۔ لائی تکو نا میں لایا، ہور تک کسے لایا؟ ہور کسے نہیں لایا۔ تکو نا۔ ذرا ہن تو تساں پچھانے سو اس نا ریٹ کتنا ہونا چاہیے؟ ظاہری گل ہے۔ عام بندہ تو نہیں جاننا۔ عام بندہ وہ کس طرح جانا؟ تے کیا آخنے وہ 7 لکھاں نی بکی جاسی ہے؟ بکنا چاہیے نا، 7 لکھاں جتنے بکنا چاہیے۔ چلو ساڑی دعا ہی ہے۔ دعا ہے، چلو۔ داند تساں کی سارے چیک کرائے جو انہاں نے ریٹ بھی دسے، اگر تساں داند گھننے ہون۔ اے تساں تکنے سو بینر شینر لگا ہوا جی، خلیل سائیکل روٹا، باقی اے فون نمبر بھی لکھے۔ اگر تساں گھننا چاہنے ہو جانور تساں کی پسند ہے، تساں انہاں فوناں پر رابطہ کری نا، تاں او جانور خریدی سکنے ہو۔ ہاں، سنڈا وچ ہی گندا، کٹا وچ ہی گندا، اک جانور ہے، او پچھے بیٹھا ہویا۔ تاں ہن کوئی رکشے نا اساں انتظار کری رہے ہیں کہ رکشہ اساں کی لبھے، تاں رکشے ہی اساں اسی لگا ہاں۔ آ دا آ گیا جی رکشے نا ڈرائیور، او تکی رہیا جانور کیڑا سٹنا ہے رکشے دے اندر۔ ساڑا سنڈا بھی خوش ہے ماشاءاللہ، تے ڈرائیور بھی خوش ہے۔ ہن اس جانورے کی اساں پانی شانی تھوڑا دسی کنا، ذرا بڑا دور اساں کھڑنا، پانی دسنے تو بعد سٹنے اسی رکشے وچ۔ تو منڈی شنڈی پر گئے ساں، اتھا دھپ سی بڑی ڈاڈھی، تے بھکھ بھی لگی ہے، پسینہ بھی نکلتا ہے، تھکاوٹ کافی ہوئی گئی سی ہے۔ تے اس ویلے اساں آئی گئے ہاں جی چاٹ کھانے واسطے زمان چوک۔ اے عثمان نے گھر آئے ساں، عثمان نہیں آندا ہے، بہت بڑی زیادتی ہے ساڑے واسطے۔ تکو کسا کھائی رہیا، منہ کھولی تے کھانا پیا۔ باقی کھانا کھا۔ پیسے دیسی۔ بھلی جاؤ، عثمان دیسی۔ اس جیب اج خالی کرتا آندی ہے۔ جیب خالی کرتا آندی ہے۔ اگا چور پئی۔ او تک ہی اس نے منہ پھنسی گیا۔ کیا پھنسی گیا؟ ہاں، چھولے۔ زندگی پہلا بڑا تھا کہ اتنا بڑا منہ چھولا نکالا پھنسی گیا۔ اج ساڈے کول چاٹا ہی پیسہ چھولے تو پھنسی گیا۔ باقی ہن اساں کھائی پی گئے آں، تے تساں کی ملنے آں اگلی ویڈیو نال۔ تساں کی نئے اجازت، تساں کی خدمت کے ساتھ اساں نئی نئی ویڈیو کے ساتھ حاضر ہونے آں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔